حضرت عثمان رضی اللہ تعالی عنہ روایت دے فرمائی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ بداوا چکل بے مڑے خخ کرو اگنا بفارق شو نبی با قبر سر ودری دو و بے با نبی علیہ السلام فرمائل چھے دے خپل ورور دا پارا دا مغفرت دعاگانی وکی دا دعا وکلی چھے اللہ جل شانہو دے پا دے روان سوال جواب کی کامیاب کی ذکر دن اوز پختن کی گی دی حدیث روایت ابو داود شریف کرده دی محترم مسلمانان ورونو دی حدیث نمونگو تاسو دا خبر از دکڑا چکل مونگو تاسو مڑی خخ کو نبیا با دا مڑی خپلوان و نور مسلمانان پا کار چلگا قبر سر ودری گی او دعا داو گواری چی اللہ دا اوست کم دن سوال جواب کی گی اللہ پا دی کی کامیاب کی دی دا کامیابی نصیب کی دا ماخر دعا گانی ولو وارو مونگو مسلمانان خوش قبر سر وراری بیا هم گپ شپ لگو خندگانی کو او چی خواری پی روارو ویست من دکو نا صحیح طریقہ دا غدا چھے مڑی دی خواری روارا ولی لکشتا انتظار شاہ سورت فاتحہ ویا تکرسی ویا اللہ تعالی سنو پورتا گا چھے اللہ زمانگا دی غرور بلی رحم وکی مغفرت نصیب کی دعاگانی وطا وکڑی یا کم سوال جواب چھے کی گی یا اللہ پا دیکی کامیاب کی تیسا غیرو کبیرہ گناہونا ماف کی دغا طریقہ پکا دی دی نبی علیہ السلام مسنون طریقہ دغا وا چھے مڑے بے خخ کے بے انتظار شو دعاگانی بے اختلی دی مغفرت دعا بے اولا کولا او دا دعا بے کولا چھے اللہ اس دی سوال جواب شروع کی گی دا سوال جواب تا آسانا کی او بغیر حساب کتاب جنت تبوزی دا سے منگا تاصل لهم پکار دا چھے منگا خپل مڑو تا دعاگانی وارو دکا مڑی محتاج دی قبرون کی دعا تا محتاج دی چھے مورسائی مسلمانان بس دعاگانی وکڑی اور روان جن منظر و تا آسانش محترم و مسلمانان و رونو تاستا چکم روزانا دا حدیث دا مفهوم رازی نو دا مهربانی او دا ثواب لمخینور مسلمانان تعلق دوی او شرکوی والسلام دا دیوبندی مسلک حنفی کاروان ستوڈیو لخوا واندکیگی